السلام علیکم، میں ہاں محمد طلحہ تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اڄ دی ساݙی ویڈیو ساݙے چینل تے پہلی دفعہ اپلوڈ تھئی ویندی ہے کہ جیڑھی کہ تساں ݙیکھسو کجھ ٹائم تائیں۔ تے گزارش کریندے ہیں کہ ساݙی ویڈیو اگر تساں کوں پسند آوے تاں ساݙے چینل کوں سبسکرائب وی کریسو تے نال گھنٹی دے نشان کوں پریس کریسو۔ اڄ دی تہاکوں ایں ویڈیو تے کجھ اپݨے وسیب دا کوئی نظارہ ݙکھیندے ہیں۔ تے اڄ تہاکوں اساں ایں اپݨی ویڈیو دے وچ کوٹ دا تل ݙکھیندے پئے۔ پہلی ویڈیو ہے کیونکہ اساں ایں پاسے ودے ہیں، اساں تہاکوں کوٹ دا تل ݙکھیندے ہیں۔ تے چلو شروع کریندے ہیں اڄ دی ویڈیو۔ اے سئیں اساں ویندے پئے ہݨ خیر دے نال۔ تے نال اے میݙا بھرا ہے تے ٻیا ہک میݙا کلاس فیلو ثاقب عرف ساقی دے ناں کے مشہور ہے۔ بادل کیݙے پیارے لڳدے پئن، ماشاءاللہ۔ سامݨے پہاڑ ݙیہدے پئے تساں۔ سائیکل اساں ایݙو کھڑائی ویندے، اساں اپݨا پچھوں ایکوں ولا چھکی ویندے ہیں۔ سائیکل چھکیندے ہیں تے ویندے ہیں۔ تہاکوں کجھ تل دے نظارے ݙکھیندے ہیں خیر دے نال پہلی ویڈیو دے وچ۔ ماشاءاللہ۔ اے سئیں ثاقب خان دی ٹوپی وے، ثاقب ٹوپی پیندا رہندے وے۔ او ڳیا کھڑے ہݨ اتھاں سامݨے ڳیا کھڑے خیر دے نال۔ تے اے ڳالھ وے سئیں، اتھاں ساݙے وݙے وݙیرے آکھدن کہ اتھاں فقیر لوک رہندن۔ ڳالھیں ہن ہے جاں اساں کݙہیں نی سݙے رہے، او آہدن اتھاں جیڑھا نا مخلوق ٻہوں ݙردی ہئی۔ تے اساں ہݨ خیر دے نال، جواد دے نال پہنچ ڳئے۔ تے تہاکوں تل ݙکھیندے پئے ہیں، صحیح صحیح، او اوں جا تے ونڄ کھڑ کے او اتھاں تہاکوں تل ݙکھیسوں، صحیح درسی تاں منٹاں منٹاں۔ اے ہی وے تل دا نظارہ ہے، ݙیکھو۔ ساݙے تل دی پرلی کندھی تے کوٹ قصراݨی دا شہر ہے سائیں۔ تے ایݙو تھی ویندے سائیں جھوک، بروٹیں، مندواݨے ول ایویں سدھا۔ اے ولا سئیں، اے سامݨے نے پہاڑ، اتھاں جیلے وی بارش تھیندی ہے، بارش جوں ہی تھیندی ہے، او پاݨی یکا پہاڑیں دا کٹھا تھی کے تے ولا جمع تھیندے درے دے اتے۔ ولا درہ او کھلیندن تے پاݨی ولا ساݙو آندے تل دے وچ۔ ماشاءاللہ جیڑھے مطلب بارشاں فل تھیندن تاں اے تل فل واہندا پیا رہندے، ٻہوں ہی خوبصورت منظر ہوندے۔ آندی ہے، ولا او ساݙے فصلاں کوں ٻہوں ہی فائدہ پہنچاندی ہے۔ ٻہوں ہی دور دور تک پاݨی ویندے تے ولا لوکی فائدہ اٹھیندے پاݨی دا۔ اڄ دی ویڈیو دا کریندے ہیں اینڈ۔ امید ہے کہ تہاکوں ساݙی اے ویڈیو پسند آئی ہوسی۔ اگر ساݙی ویڈیو پسند آئی ہے تو ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیسو تے بیل آئیکن کوں پریس کر ݙیسو۔ Did you ever